واجہ دگہ یک سوالے ہستیں کہ مرچی دورا مئے معاشرہ کا یک رجحانی بنتا کہ سجیں برات گوار سے شپا نشتہ موبائل استعمال کناں، سجیں روچا جو ہستیں واب ایں۔ اگر اکیشیں اللہ جو ہستیں ما نظام بچا، اللہ سے شپا، شپ بنائیں تا آرام واسطہ، روچ کار روزگار واسطہ۔ تو یکے یک اللہ سبحانہ تعالی نظام خلاف روگا نے، اگر روگا ایشی جو ہستیں سزا جزا ہستیں اللہ نیمگا چی؟ اللہ رب العالمین نعمتاں چی یک نعمتے کہ اللہ ترا داتا تی وقت ایں۔ جی ہاں۔ سمجھے نا؟ اللہ فرمانی وقتا وتیا قیمتی بکن، وقتا وتیا فضول مگوازین۔ چون چیزیا کہ آ ترا فائدہ نہ دا، نہ دینی نہ دنیاوی فائدہ آئی توکا حاصل ایں، اودا وتی وقتا مگوازین۔ اور ایک سمجھے نا، اگر یکی پوریں شپا گوشی من ننداں عبادت کناں، جی ہاں۔ پوریں شپا نوفساں عبادت کناں، آئی ہمیں عبادت ہم اللہ رب العالمین نبی مسترد کو۔ جی۔ پرچہ کہ یک صحابی ہستا، آئی ہمیں عہد کو کہ ما پوریں شپا نوفساں، ما نماز کناں، عبادت کناں، تو اللہ تعالی نبی فرمائے نہ، سمجھے نا، من چہ درستاں خدایا ترسوک تراں، ما شپاں وفساں ہم، شپاں وتی لوگیان کرا ہو رواں، جی۔ و شپا یک حصہ پاد کایاں و اللہ بندگی عبادت کناں، والذین یبیتون لربہم سجدا و قیاما۔ جی۔ اللہ تعالی وتی مومن بندان تعریف آئیں کہ آ ہماہاں کہ آ یبیت گوشن شپ گوازینگا۔ جی۔ کہ یک شپ یک حصہ یا آ وتیا با رکوع، با قیام، با سجدہ گوازینا۔ جی۔ یک حصہ وفساں تک ہما جسمانی تکاوٹ تئی سمجھانا بیت ختم بی بی۔ جی۔ پدا تو مستعد بی با اللہ عبادت واسطہ، پدا بانداتیاں روچ کار واسطہ مستعد بی بی۔ جی۔ گوں حتی کہ پوریں شپا یک کشی ما ہچ نوفساں بندگی عبادت کنا، اے جائز نہ ایں۔ تو کجا نندے پوریں شپا تو نیٹ و وغیرہ وغیرہ توکا وتی وقتا ضائع کنگا ہے۔ جی۔ کہ ہچ فائدہ ہی نہیں، یا فلم چارگا یا ڈرامہ چارگا ہے گوں، اے غیر اسلامی طریقے وقت ضیاع ایں۔ قیامت اللہ ترا اے وقت جستا کن کہ من ترا وقت داتا تو اے وقت چون گوازیں۔ جی ہاں۔ سمجھے نا، اچ خدای نعمتاں یک نعمت اللہ تعالی نے فرمائے، قیامت اللہ تعالی پنچ چیز سوالا جست کن ترا قدم چست کنن، چاہاں یکے چی وقت ایں، جی۔ یا اوقات من ترا داتگ تاں قیمتی، تو چون گوازیں تاں۔ اللہ تعالی فرمانی، وجعلنا اللیل لباسا، واللہ نبی صلی اللہ علیہ وسلم عشاء نمازا چہ پیسر جی۔ وفسگ ناپسند کو، اور عشاء نمازا چہ بعد نندگ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ناپسند کو۔ عشاء نمازا چہ فوراً بعد مردم بایدیں آرام وفسی آرام بکن، تاکہ شپ یک حصہ پدا پاد بیت تو اللہ یاد بکن، نماز بکن۔ جی۔ سمجھے نا؟ یا اگر پاد نیت بلے فجر نماز با جماعت پاد بیت۔ اللہ نبی فرمائے، ہر کا عشاء نماز با جماعت بوانی و پدا برو وفسی، پدا فجر نماز با جماعت بیے، آیا پوریں شپ نماز وانگ ثواب رسی۔ جی۔ پرچہ کہ آ نمازی با جماعت ونت، پدا فجر نمازی با جماعت ونت۔ لہتے انچیں ہاں شپا تاں 3 یا 4 نشتگاں، پدا فجر نماز واب ہاں۔ گون نہ گو جی۔ اے بزن تو سمجھے نا، وقت ہو ضائع کو، نماز ہو ضائع کو، ترا گناہ پانک بھی اللہ کرا، اور خدا اے نعمتا تو فضول ضائع کنگا ہے۔ شرعاً خدایا ترا پابند کتا، شریعت پابند بو، اے نہ کہ وتی مرضی وتی وقتا بگوازیں، جی۔ وتی مرضی وتی مالا بگوازیں، نہ، بلکہ مسلمان پابند اللہ ہے۔ جی۔ اے پوریں شپا نندگ و واٹس ایپ استعمال کنگ و اور وتی وقتا ضائع کنگ، اے جائز نہ ایں، واللہ اعلم۔ جی۔ یک سوال ہستیں کہ جو است مرد جنے اسے ہم بستریا چہ بعد اگر مرد گوشی من جو استیں وضو کنی وپسی، تو اے بچہ مرد یا کہ جنی آدم اے قرآن شریف ونت کنا یا کہ نہ؟